اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بھلے شروع يدرحم روزی رسید از دست محبوب بدستم بدو گفتم امشک یا عبیری اے از بوی دلافیزی تمستم بگفتم বলে না চিজ বুদাম ولكن مدতে বাগান সুসতম জামালে হাম নশীবের মান আসর وغرنا عنهما কে হাসত لا إله إلا الله